اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ملعونین اینما ثقفوا واخذوا وقتلوا تقتیلا۔ صدق اللہ العظیم وصدق رسول النبی الامین الکریم۔ قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ولا تحاسدوا ولا تباغضوا ولا تقاطعوا وكونوا عباد الله إخوانا، أو كما قال عليه الصلاة والتسليم. قال رسول الله صلى الله عليه وسلم، من سب نبيا فاقتلوه، أو كما قال عليه الصلاة والتسليم. تو عادتیں تمہارے ہیں، پھر خدا ہمارا ہے۔ عکس پر نہ اتراؤ، آئینہ ہمارا ہے۔ تمہارے غلامی کا بوجھ ہم نہ ڈھوئیں گے، آبرو سے مرنے کا فیصلہ ہمارا ہے۔ ایسا بھی وقت آئے گا، کون و مقام تعظیم کریں گے، جو بھی کہیں گے ہم دیوانے، اہل خرد تسلیم کریں گے۔ اب کی بار گلشن والے اپنا حصہ پورا لیں گے۔ جاگ اٹھا ہے دیوانے، دنیا کو جگا کر دم لیں گے۔ عزت سے جیے تو جی لیں گے، یا جام شہادت پی لیں گے۔ دا محفل اٹ استاد العلماء حضرت علامہ مولانا استاد سمیع اللہ اور تحریک لبیک یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نا امیر علامہ حافظ سعید اور تحریک لبیک یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نا ناظم اعلیٰ حاجی ظریف صاحب اور خضدار زہری نا تحریک لبیک یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نا امیر حضرت علامہ مولانا زاہد زہری صاحب او ہم موجود ءِ۔ دا کل ءِ است انا حب اٹ خوش آمدید کینہ۔ اور ایلو مجاہد آک کوئٹہ نا تحریک لبیک یا رسول اللہ نا مجاہدین آک موجود ءُ، تو رب پاک نا لاریب انگا کتاب آن آیت اس خواناٹ، ملعونین اینما ثقفوا واخذوا وقتلوا تقتیلا۔ ہرا ٹائم امیر المجاہدین علامہ خادم حسین رضوی نور اللہ مرقدہ دا حدیث ءِ خواناکہ کہ من سب نبیا فاقتلوہ، تو بھاز بندغ آک پاریر دا حدیث ضعیف ءِ، دا حدیث ضعیف ءِ، بلکہ دا حدیث ضعیف اف، دانا راوی مولا علی ءِ۔ اگر دادے کس ضعیف پائک، اونا جند ضعیف ءِ اور اونا آباء و اجداد ضعیف ءُ، اور ثقہ روایت پارہ ننے پیش کبو تو ثقہ روایت دادے بنک، رب پاک فرمائفک، ملعونین اینما ثقفوا واخذوا وقتلوا تقتیلا، ہراڑے دشمنان رسول خنرے ہموڑے قتل کبو تے۔ ہراڑے خنرے تے قتل کبو تے۔ جنگ احد اٹ رسول اللہ صلی اللہ علیہ وسلم تلوار ءِ ہرفے بڑزا کرے، پائے، من یاخذ هذه السیف بحقه، دا تلوار نا حق ءِ دے ادا کیک۔ ابو دجانہ عرض کرے، یا رسول اللہ، یا نبی اللہ، دانا انت حق اسے، ای حق ءِ تے ادا کیوہ۔ تو ابو دجانہ تلوار ءِ ہلک رسول اللہ صلی اللہ علیہ وسلم آن دوٹی کرے تے، پائے، یا رسول اللہ، یا نبی اللہ، دانا انت حق اسے، ای حق ءِ تے ادا کیوہ۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائفے، مسہ حق ءِ تے۔ ہرا بندغ دا تلوار ءِ ہلیک، او میدان آن نرپ، بلکہ میدان اٹ ثابت قدم مرے۔ اور ارٹمیکہ دا مسلمان تے چلینگ، بلکہ کافر تے چلینگ۔ اور مسٹمیکہ دا، دا تلوار اٹ ہنداخس کفار تے خلنگے، دا تلوار چوٹ مرے۔ ہنداخس جہاد کننگ دا تلوار اٹ ضروری ءِ۔ تو ابو دجانہ ہرا ٹائم دا تلوار ءِ ہلک تو دن ہناکہ۔ تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائفے، اے ابو دجانہ، دا چال رب پاک ءِ پسند اف، مگر کافر نا مونا دادے کیس تو ثواب ءِ دا چال۔ سبحان اللہ۔ تو ابو دجانہ تلوار ءِ ہرفے دن ہناکہ۔ تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائفے، کس کفار نا مونا ہندا چال و چلن ءِ کے تو ثواب ملے۔ سبحان اللہ۔ ہرا انسان بھاز پارہ کہ مولویک جذباتی انتئے مریرہ؟ تو بن حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ صحابہ کرام تا جرم اٹ تولوک اسکہ تو حضرت عمر فاروق فرمائفے کہ ابو عبیدہ بن جراح اگر موجود مروسس، ای 36 لاکھ مربع میل ءِ اونا سلطنت ءِ لکھاٹ تسٹ۔ ارفیر اے عمر فاروق، نی دا سلطنت ءِ اودے انت سے کہ لکھاسہ تسسہ؟ پائے اوٹی اسکہ غیرت اس بھلو۔ انت اس؟ غیرت اس تی۔ تو حضرت عمر فاروق فرمائفے کہ ہرا ٹائم اونا باوہ گستاخی کرے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نا، تو تینا باوہ ءِ خلک، کاٹم ءِ تے کاٹ کرے۔ تو مدینہ نا گلی تیٹی خف ٹی ہلکوسس باوہ نا تینا، مدینہ نا گلی تیٹی ایسکہ تے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نا مون آ بٹے تے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائفے، اے ابو عبیدہ بن جراح، دا دیر اسے؟ پائے باوہ نا کنا کاٹم ءِ۔ پائے انت اسے کہ ایسونس تے؟ پائے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نا گستاخی ءِ کرینے، ای لخ ءِ تے کاٹ کریٹ۔ غیرت نا وجہ غان۔ دعا ءِ رب کریم آن دا ہیت تے ننے عمل کننگ نا توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا۔